السلام علیکم، تہاݙے واسطے بیڈ نیوز گھن کے آئے ہیں۔ یہ دیکھو، غنی براکی چھوٹا ڈیرہ ٹکڑا وائرل ہو چکا ہے۔ وہ گنے میں کھڑا ہوا ہے، اس کی ویڈیو وائرل ہو چکی ہے۔ وہ بچے سے ساتھ زیادتی کر رہا ہے، 10 سالاں کا بچہ تھا۔ غنی بھرا، اللہ سے خوف کریں ہا، پنج وقت اونویں آہدے میں نمازی ہاں، تے پنج وقت نماز، گناہ گار بندے، توں وی گناہ گار بندہ ہیں، تے غلطی تھی ڳئی ہݨ چھوڑو، ٹاپ اپ کوں چھوڑو بس، جیڑھی غلطی تھیوݨی تھی ڳئی ہے۔ میکوں ایں ٹاپ اپ تے ویڈیو نہیں بݨاوݨی چاہیدی، میرے ویوراں دے زیادہ کمنٹ آندے پئن۔ او آکھسن بھائی توں ایں ٹاپ اپ تے ویڈیو بݨا۔ توں کیوں نہ بݨا؟ پچھوں تے رہ ونڄے، میں اس واسطے چھوٹی جئی مشہوری ݙتنی، مطلب تہاکوں ݙیندا پیاں۔ اوکے، میرا اے ٹاپ اپ کائنی، میرا رجب بٹ بھائی والا ٹاپ اپ ہوندے، میں اوندے تے ویڈیو بݨانا، اچھے جئے میکوں ویوز ملدن ماشاءاللہ۔ تے غنی بھرا، کوئی اللہ دا کوئی خوف کریں، غریباں دے گھر ہیں، توں ایں غریباں کوں چا تھی ڳیا وی۔ اونویں تاں آہدے ابو نال میں صلاح کر کے اے کم کریندا پیاں۔ اے میرے جنریٹر دا پٹرول وٹیندا پیاں۔ میں وت ݙسیں تاں اساں، مطلب اے پیو کوں تاں ݙسیاں اساں میں وٹویندا پیاں پٹرول، ہیں؟ اوکوں تاں ݙسیا نہیں وی تے اے جے حالات توں کم کر کھڑے۔ غنی بھرا، توں کجھ کو اللہ دا کوئی خوف کیتا کر۔ ٹھیک ہے نا؟ میکوں تھولا جیہاں پتہ لڳے تاں میں کی خبر ݙیواں چا۔ غنی بھرا، گنے دے وچ چکرݨ ڳیا میں۔ او مرے چکرݨ ڳیا میں، توں میکوں اے ݙس۔ ٹھیک ہے نا؟ تے اوندا ابو گواہی ݙتی پیا ہئی، ٹھیک ہے نا؟ سوشل میڈیا ہے، تیݙا ایݙا وݙا ناں ہے، اوندا ابو ݙسی پیا ہئی، ٻچے دا ابو 10 سالاں دے ٻچے دے زیادتی کیتیاں نے، تاں اوندا ابو ݙسی پیا ہئی۔ اوں آکھے پورا مہینہ مطلب میرا پتر ہے نا شودا، تے او مجبور ہے۔ مجبور ہے، پورا مہینہ کھاندا پیندا کجھ نہیں ہے۔ مجبور ہے، ولا امی کوں تاں پتہ لڳ ڳئے میرا پتر کیاں مجبور ہے، ولا او گھن ڳئی کمرے دے وچ۔ کمرے گھن ڳئی، اوں آکھیا کیویں کیویں، اوں آکھیا غنی ودے تھیا تے میرے نال زیادتی کیتی نے، ولا مطلب زیادتی کر کے اوندی ویڈیو بھر گھدی نے، ویڈیو نہ بھرو، اے وی کجھ اللہ دے خوف کیتا۔ اچھا کم تھی ڳئے، زیادتیاں تھی ویندن، گناہ تھی ویندن، گناہ گار بندے سے اساں تساں، ٹھیک ہے نا، تساں اوندی ویڈیو تاں نہ بھرو، اوندی ویڈیو بھری نے چا، ولا مطلب اوندی زیادتی کیتی اس نے، اے تاں تھی نہیں سڳدا، ٹھیک ہے نا، زیادتی اوندے نال کر کے، اے کم تساں کر کے، ولا اوندی ویڈیو بھر کے، ولا اوکوں مجبور کر کے، اوں ولا ݙسے تے ہݨ تے اوں عزت دار بندہ ہے، تیری عزت کیڑھی رہ ڳئی ہے؟ سوشل میڈیا تے تیݙا ناں ہے، توں تیݙی ایݙی سوہݨی زبان ہے، پیاری زبان نال توں الویندیں۔ ہیں، تیݙی نبی پاک دی ایݙی سوہݨی صورت، ایݙی سوہݨی نعمت تیݙی لائی سی اللہ پاک، ٹھیک ہے نا، توں ایجھیں کم کریں، اللہ پاک تیݙی ایجھیں صورت بݨائی ہے، پنج وقت تیکوں نمازی بݨائے، انٹرٹین کرݨ لوکاں کوں، توں مطلب ایں کم جو کر، توں انٹرٹین تھیندا پئیں، ایہو جیہا ٹکڑا وائرل تھیا ڳئے، ہیں۔ اساں گناہ گار بندے، اساں اپݨے گریبان تک تاں ساݙے گناہ ہن، تہاݙے گناہ ہن۔ کہیں دا مطلب ہے راز کھولݨ گناہ تھیندے۔ میں کہیں دا راز نہ کھولیندا پیا، میکوں ویوز ایجھے نہیں چاہیدے ہن۔ جتنے الحمدللہ میری ویڈیو دے ویوز آندے کھڑن، جیویں آندے کھڑن، ٻہوں ہن۔ ٹھیک ہے نا؟ میرے ویوراں ٻہوں سارے کمنٹ آندے پئے ہن، ٹک ٹاک، فیس بک تے، میکوں، میں ولا بݨاوݨی پئے ڳئی، مجبور تھی ڳیا۔ ٹھیک ہے، غنی بھرا، بس اساں تیݙے ولاگ شوق نال ݙیہدے ہاسے، ولاگ ختم تھی ڳئے نی اڄ کل دے، میں تاں نہ ݙیکھساں غنی بھرا۔ مکدی ڳالھ کوں مکا۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ میݙے واسطے تاں بری لڳی میکوں۔ تہاکوں کیویں لڳی کمنٹ لازمی رائے ݙیوݨے۔ اچھی لڳی تاں چینل کوں مار چھوڑݨے سبسکرائب، لائک، شیئر، دوستاں نال شیئر کر چھوڑݨے، گھنٹی دے نشان کوں پریس کر چھوڑݨے۔ ولا ملیں گے نویں ویڈیو۔ اللہ حافظ۔